असला संगता मैं फोकस बलोच मिसिंग पर्सन से और मैं जोत कना के फोकस होती टॉपिक सरा बेदारा और टॉपिक सरा होती गप्पा एयर बिकना हमेशा माँ कम वक्त था लोटन के अमा के इम्पोर्टेंट गप्पा बिजन डॉक्टर नु एक जन आदम आए गुआरा मालूका क्या स्टैंड जुरता ए वक्ता के आ उदुष्ट निश्तगा उती महलूक के वापसी अवस्था अंचे मर्दमा डॉक्टर 5-10 साल गारा 10 साल गारा 9 साल गारा आय तो गोश्त कने थई एक्सपीरियंस के इशनी अस्ति यंगा हस्ता ما یکی وشین که ادرائی محلوکانا سلام پیش کیں بدقسمتی اشین که گواری براتی واسطہ نشتا ماتی چکی واسطہ نشتا بدقسمتی بلوچ قوم ہے ہمیں گا چیزان نقبی کہ بلوچ قوم ہے نمگا سفرائیں قوم ہی نہیں مکمل باید ارکس بنشتے باید انسانی حقوق کے مردم بنشتے نا باید اسٹوڈنٹ بنشتے نا باید ہمشانی امرا بنشتے نا بلے اگر فیملی نشتا ہوں ماشاءاللہ منی جن ذاتی صورت سلام کا ما ادرائی محلوکان کے بلوچ میسنگ پرسنانی وستا کارا وشانا سلام کہیں وستا کہ تو اگا گندے وتی منی ذاتی ایکسپیرینس گوشی تو گندے وتی مردم پد نجا تو گندے وتی مردم ایف آئی آر نکو تو گندے استے وتی مردم واسطہ چستویر نکو ہمیں بو کرتالی کیمپا نشوتے تئی مردم او دا انتہائی مشکل زندگی گوازی نے تشدد کنوک انویسٹیگیشن کنوک سرپد بان کے ہنا چھوٹے سرپد بان کے ارچی کت کنا زانان کے معیشرہ کشت کنا معیشرہ جت کنا بلی پاکستان تو کا قانون نہیں بلی پاکستان انٹیلیجنس ادارہ انتہائی طاقتورا بلی استے آہنا ایچ کچو توت پرنے بلے تو امیچو آواز چست کنے تو امیچو احتجاج کنے تو امیچو ریلی کشے تو مردم اودا محفوظ تر بھی ایمنی پرسنل ایکسپیرینس ہے من کے اودا 5 ماہ ہنی کر رہا بودتگو اودا ابتدا سک مشکل بودتا بلے امیچو کے منی ماتا ماٹی میں بو کرتا لی کیم شروع کتا من چارتا ان رویہ تو کا فرق کت کا آیا کم احتیاط کنک شروع کتا کم محتاط بودتگا بلی ٹھیک ہے انو بلی مردمان جنگا ہاں یا اچھی کنگا ہاں ترہ 70 بگوشے ترا 70 محلوق بے سمجھا رہی نا کہ تو ہچ مگو ماتی چوکا کارا یہ غلطیں سوجے منی خیال غلطیں سوجے پرچہ کہ تو کہ ہمیچو آواز چسکنے تی آواز برزارو تی محلوق نوٹس زورک بھی تی محلوق کرا کمتر نقصان رسگے ممکنی کوشش بھی بیتی کمتر نقصان رسگے ایک انچی سکے بیکاری مثالے دے اگر تی محلوق مردہ جنگو ملوٹی فار ایگزامپل امنا جنگو ملوٹی اگر تو منی وستا احتجاج ہے منی وستا ککارا ہے منی کم از کم لاش بیستیا نکا مطلب میں سکے جہلی سطحی مثالی دیا گا ہوں زندگی مثالا چی درد کا گو جہلی سطح مثالی دیا گا لاش بیستی چی لاش بیستی شے کہ طرح بیجان پلتی دے مارا 4 دانک تیر بیجان نہ طرح دے میں پیر نہ طرح استے نہ ایک چیز پیرنے مطلب ایک کساب بیزتی بے حرمتی لاش ہے منافرت اظہار ہے کم از کم اشیاء و نکا مطلب میں ایک دم جہلی مثالی دے گا ہوں باقی امیچو تو احتجاج کرنے امیچو چستو ایر کرنے عودتی مردم شتر محفوظ تر بود کا عودتی مردم شتر خیالداری بود کا پرچہ کہ وڑے نہ وڑیا تی احتجاج جاگیا ریکارڈ با ودی نہ وڑیا انسانی حق کے مردمانی کر رہا در ملکی مردمانی کر رہا وڑے نہ وڑیا آہنا کسانی ترسی گپے دلا بھی تو گئی سمجھے کہ تو خاموش بے تو رستے اچ نہ گوشے گڑی تی غلط فہمی آہنا گیشتر چھوٹ رسی آتی مردمارا گیشتر نقصان دیا آتی مردمارا گیشتر جنا ڈاکٹر یہ مردم کے ایکسٹرا جوڈیشری کلنگ گوشک بانکی شان کے عدالت پیش نکان و ٹارچر سیلان بند بکنو بجان اگر ایشانا عدالت تا پیش بکن سرکار یا کشانا جیلان تا بند سرکار شانا پروف کت نکان سرکار کرا اچ قسمے یوڑے ثبوت نہیں کہ مردمی چیس کتگی نو سوال پات کے کہ مردمانا چیست چونکان موتی ایکسپیرینس سے بنیاد ہے گپا ہونا ارچی کے من دیستا یہ دیکھیں کتاب یا نونتگا ہمیں واسطہ مان ترشانی پروف دات نکیں یہ مردمارا ای وڑا چیس کا مثلا تو من انی پی چون چیس کتا ہوتا من انی پی ای وڑ چیس کتا ہوتا کہ تربتا بھی یک دماکہ دماکہ لہتی مردم نمیران بھی اور ای دماکہ ایک مخصوص کوارٹریا بھی ہمیں کوارٹر مستر منظری بری گچکی بھی چی بھی مستر ہمیں گچکی صاحبارا کنا چیس گچکی صاحبہ یہ بری براتی مردمی چیس کننگو چیس کنگ رد لہتی وقت رند یہ پتہ منی شوازہ شروع کنا تو منی اندازہ ہمیشہ ہیں کہ گچکی صاحبارا کے شان لٹ داتا یا گچکی صاحب کے شان جتا
उड़े गिचकी साहब रखी जोस्ती कुता के क्वार्टर कैश होता हाथ का अलग माँ जिंदगी क्वार्टर नश्तो को माँ जिंदगी क्वार्टर नहीं था नु गिचकी साहब हो शरीफ इंसानी गुता आइए चार आइए लाजमी आइए आ मर्दुम जानता है कि आइए क्वार्टर शिकर के राज होता गिचकी साहब आई हूँ जानता कि क्वार्टर खैर हो तो के बल्कि जानते कि बल्कि न जानते कि बहुत ही माना न दे नो आइए चाहता कि आजमाने में बीएन में एक्टिव मर्द में तो बीएन में एक्टिव तेरे मर्द में तो गरीब तेरे मर्द जाने नहीं पे ये मनी नाम गिता मनी अंदाजा तकरीबन 80% सही भी नु मेन सोर्स चाहिए मेन सोर्स है कि यक मर्द में नाम अत मां इब्तिदाई जमाने का पनु बाज मर्द में नाम अस्तिन थी ना नु सकबाज मर्द में इलाका नाम ही अस्ति मिसाल है एक सरमचारी गिरकबू मिसाल है एक स्टूडेंट टीचर कराची गिरकबू बीएन में वर्कर ही गिरकबू नु ये बीएन में वर्कर सिर्फ और सिर्फ तशद्दुद जरिया परमाई के तो मना बोगुश्ती मर्दों का सिर्फ और सिर्फ तशद्दुद देखिए शेरा हिच सबूत नहीं देखिए शे के रहा हिच किस्म नॉलेज नहीं इसते यकीनन एक ठुकुरी वो नॉलेज असते ते के मर्दमी गितगा नाम दता नु मंग के लट्टे तो समशी ब्या मन नाता सपोर्ट कोता ब्या मन पिलानी सपोर्ट कोता ब्या मन कुमक कोता नुरो अमाईगी इमा इब्तिदाई जमाने का पनु लाजमी इंचो मर्दमी गिता इंचो मर्दमाना तशद्दुद के मन तो किस्सा है कपा सबके दर्दनाक तशद्दुद आमा तशद्दुद कुता के इंसानी हद्दा इशाना या वो सिर्फ डॉक्टर अल्लाह नजर बर्दाश्त कुत का या सबके जहीने मर्द में टाइम का चीज़ा दरमियानी मर्द में कद नहीं दरमियानी मर्द में औकात नहीं तशद्दुद सद्दुद हमें मर्दों की तशद्दुद कनगाएं हमें मर्दों में जिंदे से तशद्दुद हम करें सचिंग पमन्नी मतलब अमा अमिचू किस्में तशद्दुद के मन दिस्ता सक्के दर्दनाक या डॉक्टर अल्लाह नजरा क्या तशद्दुद सग्गतगा मना मर्ची प शान प फखरी गप्पा गुशक लूटी कि अंगा जेले तो कई नामा गिरा क्या सिंगी उत्ता मतलब आ सिर्फ आई दरगता गुशं कि ई किस्में तशद्दुद कस सग्गत न कस बर्दाश्त करत आ सिर्फ और सिर्फ यक चीज है ये तशद्दुद आ जहनी तशद्दुद है या जिस्मानी तशद्दुद है दो किस्में तशद्दुद तीसरा अप्लाई का इश्य जरिया चतो नाम लूटी इश्य जरिया चतो अकाउंट लूटी लाजमी इंसान कमजोरी इंसान लाजमी इंसान धम्बा लाजमी इंसान पुशी ती दपा अचानक गप्पी दरत वो गप आए प्रूव को तो मिसाल सूरत गो के आओ मैं बीएन में वर्क करियो मना आस्ते मनी अकाउंट इशी मना पिलान जागा ची जर के अगा आए शो अकाउंट चेक को वो अकाउंट जर अतक गुड़ा पदा थी वस्ते इच प्रश्न करता गुड़ा तरह मेरगिये दरगिये जोर द्रोग बंदगी हरची गुशगी हरची कनगी नाम देगी तो हर कसी नाम आदाए आमर्दुम गिरगमा आमर्दुम अमी वर्ड जनगमा इशारजानी मिसाली मंत्र दें कि लाहती मर्दुम ग्वादरा ची गिरगबू अमा जमाने अमा मैं जमाने का पाऊं ग्वादरा ची गिरगबू ग्वादरा रन पदाई ग्वादरे पूरे लाट गिरगबू पश्चिमी संगत गिरगबी इनमें बुत्ता तुरबता ची संगत गिरग बुत्ता सब विषय क्या होता यक्की ना यक्की इमर्दवनी नाम आंदा इंसान दम कमजोर भी हमें वास्ता हर कसी मर्दों की मर्ची 4 साल गा रहे 5 साल गा रहे या 6 साल गा रहे 200 तहना 200 यक सवाब विषय कि या मर्दुम सलामत नहीं परचे क्या तशद्दुद टीम्बा नु अमीचो आजादियां हना रस्ता क्या तशद्दुद टीम्बा नजाना मास्ते छे कनगाह या छू कनगाह खुजा जनगाह ना मर्दुम कमजोरी मर्दुम बीमारी मर्दुम ब्लड प्रेशर मरीज अस्ता हार्ट अटैक मरीज अस्ता अवली शर्त है कि या मर्दुम सलामत नहीं दोमी शर्त है कि या मर्दुम अंगन अप्रोश्ता ये दो शर्त अभी दिगे शर्त नहीं कि ये चीज दाश्त एफोल इच्छो के मतलब इज्तिमाई कब्र हूं दिमाग के इच्छो मर्दुम अनि लाश शनिता बुद्दगा के जाना को पजार न बुद्दगा इलाका नहीं नजदीक तरे आमा मतलब इस जमाने के तू तक कचे इज्तिमाई कब्र दरियाफ्त पाओ ये नजदीक गुरा इतने में खुशदार हालत सखरा हजारा नहीं सब मर्दुम चस्पा पहले तो मर्दुम अंगन इश्ता का मर्ची एक जमाने या शिंग के गवर्नमेंट आई फैसला को के ये कसानी दिगे ट्विस्ट हस्ते एक संगतिया जो उसको था कि जाकिर मजीद इसी चिया दाश्त गंते मंगो सब हमेशा या वही मर्दुम सलामत ने ये ना पुरुष तक या ही सरकार सबर होगा ने या सरकार शन यूज कनक लूटिया यूज बुओगा ने शन हिम्मतें कमालें दादें के शांगा कंप्रोमाइज न को ये दो शर्तां भी दिगे किसमें शर्त नहीं इसते यक जमाने या मन तुरबता यलाया तो मना अस्ते मुराद जोर अंगा जिंदगी मुराद मा पठाने कर नान कर गए तो गुड़ा मुराद जोर अस्ते मन करत मगर जो तबलीगी मन चुंग शिंगू के मैं बलूच कुछ तो खूने तू का मुल्ला हनियो दस्ती मांगो इधर था कि तबलीगी मुल्ला हनियो दस्ती मां मतलब नॉर्मली तबलीगी मुल्ला हनी बार मेरा ही नहीं के बलूच कुछ तो खून तो कुछ दस्ती मानते भले मुराद जोर मनी हमसाए के बस जगह मनी वसत दर्द दिलाए गरीब मर्द में मनी उड़े गरीब मर्द में मरा जो
కూడా కుచి मन नानगरगाय तो मन किरात नान मैं लोगन कर पठानी असता नानगरगाय तो किरात उशी के यमा जमाने के चेयरमैन गुलाम मोहम्मद जी नजत गंतियंगा मन किरात गुशी के शमे मर्दवाना सरकार जा नु ताजा ताजा मुराद असते नु तबलीग आए 6-4 साल तबलीग गोनेंगो चिल्ला जा रेवेंडरो मंगो मैं मर्दवा चिया जा गुशी शानी फैसला होता है निशो मर्दमा गरम निशो मर्दमा जना परचा के शाही फैसला होता कि सरपद नबा ई चुस नबी जनगिया न जने दंके तोर्स पैदा न कने नबी मंगो तो बलूच नफसियत माओ आतिमा गुर्रे ना तो बलूच नफसियत मुराद नजाने तो का बलूचा बिजने बलूच के खिलाफ रिएक्शनरी भी बलूच के खिलाफ जंगारो उसी गप्ती बना अंगा याद मुरादी गप उसी गप्ती रास्ते यानी भले अगा तई यक मर्दमी मर्ची बिजा आइए पदा पैदा करने के वास्ता 20 साल लूटी चेयरमैन गुलाम मोहम्मद ही पैदा करने के उसको 50 साल लूटी ना देखिए चेयरमैन गुलाम मोहम्मद ही पैदा भी इन चुके 20 साल तो का शानी तशद्दुद होती कार का अमारोचा रंद बलूचानी चेस्कना को जाना को कोशक शुरू को इश्य सवाबी नहा क्या हा अनप्रश्त गता इश्य सवाबी नहा क्या गप कुतगा ना कुतगा इश्य सवाब ई नया क्या इन्फॉर्मेशन दातगा ना दातगा इश्य सवाब इशा के सरकार अमीचो मर्दुम गितगा अमीचो मालूमात हासिल कुतगा एक लिस्ट ही बनाई तगा आ लिस्ट इशा के ई मर्दुम शरबुत न कना ई मर्दमाना गमा यलब भी दिया हूं ई मर्दुम पदारो सियासत कना युति नजरिया बदल कुत न कना बेहतरीन तरीका मिशें के ई केडरारा जेनोसाइड का ई केडरारा बुकोश ई केडरारा अलास बिका दांग के दिगे चेयरमैन गुलाम मोहम्मद पैदा बीबी दांग के दिगे अस्ते कंबर चाकरी पैदा बीबी दांग के अस्ते दिगे नजरी पैदा बीबी दांग के अस्ते दिगे गुंडू मजनी ने कसाने ने पैदा बीबी इन चुका तक मर्दम ठेकल का मसला ई आहनी जीएचक्यू चे फैसला या ई फलाहू मनी अंदाजा ही मैं एक मर्दमी नाम अगर गऊं कि अबज़गा मना गुश्तगा जाने आई इनडायरेक्टली बना आल दे गया कि तई नामु जाने लिस्टा माने बोले जहली से तहमाने बोला ई गप बन कर जात नको नु ए एक किस्म डिसीजन इज उर्तगान चुके दुनिया इन तू का तो ई फैसला कने कि मायशानी जेनोसाइड कई मायशानी लीडरशिप खत्म कई मायशानी केडर आलास कई पता गुड़ा चारक भी ची बिते ई फैसला माय सबब तगा मा जमान हब वो डॉक्टर ये मसला हल ची ये मसला हल छू भी ये मालूम के उधर निश्चित याला ये बेक बा जो गस्त के मर्दों में नहीं बड़ा या इशनी मर्दों में शना रसायन तो ये बेक बा ये ऐसे कि बिते मर्दों में तरीके कार दो है ना अगा तो एक सक्के मजने एहतजाजी पैदा कुत कने अगा तो अमावड कुत कने के तो एक जमानी यानी शरीफी वास्ता कुता या डॉक्टर अल्लाह नजरी वास्ता कुता रोडानी सरात कगे तुर्स नबुत्ता खौफ नबुत्ता जमाने जनुकाई कुशुकाई नबुत्ता अगर तो इवड़ कुत कने ती मर्दम के मंत्र 100% गारंटी दी के जिंदग के या नमीरान भी के या जनक भी के भले ई तरह के तरह दस्त कपी अगर तो खामोश बे अगर तो इंतजार कने अगर तो निंदे दो शर्त बुत कना आत का व जनक बुत का दो सूरत बुत की तरह मरसी दस्त मकपी एहतजाज तो का एक फायदा कि तर रसगे अर्चसाबा गुंजाइशिया उम्मीदी अस्ते खामोश निंदगाची एच किस्म गुंजाइश नहीं अस्ते एच किस्मे अस्ते उम्मीद मदार के ती मर्दम तर रसी अगर ती मर्दम बेरसी उन तरह तो खामोश निंदी ती मर्दम आरा अंचू तशद्दुद कना अंचू जना अंचू ख्वार कना अब मर्दमी कट्टारो आ इंसानी कट्टारो आ हच किस्म कट्टारो पदा गुड़ा आ जिंदगी इंसानी बुतन का खूब जदाएं वो मर्गे शिकारी इंसानी बुत का दिगरी बुत का हमें वास्ता होती मर्दों में वास्ता बदकिस्मती वती मर्दों में वास्ता मनी मर्ग अर्गज मतलब ये नहीं कि फैमिली वास्ता मतलब यक मर्दों में तो एक सिंपल ही चाहे यक मर्द में मिसाल अफजू एक फर्द दिए मिसाल अफजू अयर तना एक माती व नेस्ती ने एक पेते नेस्ती दो ब्रात से ब्रात चार गुआर नेस्ती दो तुरजुत नाकुजुत का भी संगति बुत्ता ना बुत्ता क्लास फेलो ही बुत्ता ना बुत्ता हमें बाजार है तू का 1000 मर्दवानी कारात का नेत का 1000 मर्दवानी उसो तचु ताग कुतगी ना कुतगी एक समाज है तू का जिंदगी बुत्ता ना जनावरी वो ना बुत्ता ना कि सिर्फ वती लापे शुआजा दरद का बुत्ता आखिर चौकी मजन बुत्ता गाऊं चौकी जता गल लेता गाऊं एक समाज है मौजूद होता हमें समाज है मर्दमा मंगो शुगाऊं कि शुमारा कुमक कनक लूटी अगर दिगे हेच कुमक तो कुछ ना कने माली कुमक के तो कुछ कने ना तो एक भूख हड़ताली कैंप पे गिंदगाया भूख हड़ताली कैंप पर जर्रे जरूरत है भूख हड़ताली कैंप पे वास्ते पोस्टर छाप करने की जरूरत है भूख हड़ताली कैंप पे वास्ते वरग की जरूरत है भूख हड़ताली कैंप पे वास्ता अस्ते काली नहीं लूटी दिगे दिगे सामान कंबले लूटी सर्दी जमिस्तानी के तो वता हक न लूटे मतलब
بنی خوشی کے مقصد ہمیشہ ہے کہ انتہائی تکلیف زندگی واضح ہے، سکی مشکل زندگی واضح بولے ہے. ڈاکٹر آیا چھ گیشتر ہمشنی مات جان کس تکلیف تر نہیں آئے تکلیف تر نہ آئے زندگی کس تکلیف تر نہیں تو اگر ستر بگوشے کہ انیپی مات نسیمہ انیپا چھ گیشتر تکلیف تری کہ انیپ کہہ دے تو کہیں غلط تھی پرچہ کہ نسیمہ ذہنی کربا گو سگائے نا، مطلب ذاکر مجید مات ہے ذہنی کربیا گو سگائیں چھوکے جدائی کربا گو سگائیں ایک بلائیں علمیہ چھ گو سگائیں حقیقت ہے. بل ذاکر مجید اشیاء امبرائیت کے بازے کربا گو سگائیں. مثلا تو ذاکر مجید مات جسمانی تشدد شکار نہ ہے نا، جسمانی تشدد شکار ہے، جسمانی تشدد ہمیں حدہ شکار ہیں کہ آخری خواہش ہمیں بھی کہ میں بیمیری کیوں جا میں انسان خواہش ہمیشہ کہ میں بیمیری ماں زمانے جیل بتگو کلی کیمپا زمانہ یک مردی بتا مری بتا آیا ہستے وتی دستے اتکڑی کشتے ہوتی گٹا داتا امی چکا تک کہ سائی دربشا چسکو تا اسپتال برتا زمانے مردم نکشتگی نو وہ یکی ہوتی گٹا دنتی ہو بدنتی اما زمانے ہو سپاہی میں کرا تو کا پترتا ہوتی توپنگی ایر کو تا پترتا کہ درخ گئی من سر دور مکا ہوتی توپنگا مزوری بتارا مجا اما زمانہ ہو میں شلوارانی تو کا جگ مان بوتا میں شلوارانی تو کا ربڑ بوتا نا گنڈو ربڑی شلوار چمپا جاتے ہیں تاکہ گٹائی مگو در مکوشی میں ناخن مزن بوگا نیشتگن تے کہ ناخن سر ہوتی ہستی دستا مبری ہوتی دوستان چی جدا ہوتی ماتا چی جدا فیملی چی جدا ہوتی محلوقہ چی جدا ہر روچ ہمیں احساس ہے کہ منا کشاں ہر روچ منا احساس ہے منا جنا ہر روچ بے عزتی ہر روچ تو براہ لگے ہر روز چھتریں ہر روز ڈنڈیں ہر روز استے رولریں ہر روز کرنٹیں ہر روز تی بےعزتی تو ہم عدہ سر ہے کہ آخر یا تو گوشت نہ کنے. ڈاکٹر یہ معلوم کے چھ پارلیمنٹیرین زان لوٹ کنا یا کہ ہمیں میر و نواب سردارن چھ لوٹ کنا یا چھ عدالت نہ لوٹ کنا آیا ایشانی لوٹ ادا بہ سرجم نہ با ایشانی بہ معلوم ایشانی گوشت کے پتہ اصولی صورت پولیٹیکل سیاست ہمارا سیاستدان جیند نہیں نا میں سیاستدان درو نالائق ہاں میں سیاستدان ای واسطہ نالائق ہاں کہ نزانہ استے نزانہ کہ یہ کنچی ایشو ہے اگا پولیٹیشن بھی ہوتی نا زی میں گب جتگا کہ پولیٹیشن کار چیئے پولیٹیشن کار چیئے کہ ہوتی زمانے گے مسئلہانی حلب درگی جگنا مثال صورتہ تک زمانے کے مسئلہ چھے اکانومی کپتا اکانومی نے زر نے نوکری نے بے روزگاری ایک پولیٹیشنی کارمشی بنندی قانون سازی کا آستے مختلف طریقہ کار اختیار کا آئی مسئلہ حل بکا میسنگ پرسن ایک مسئلہ ہے تو پارلیمانی سیاست کا نگایا تو پارلیمانی سیاست دانی تو ارکس ہے تو فرض ہے تو میسنگ پرسن مسئلہ حل کا میسنگ پرسن مسئلہ ہوشن کو بائدے ارزانی طریقے حل ہوتے ہیں ارزانی طریقے حل ہوتے ہیں کہ وہ کرنل و جنرل ازانا کرنل و جنرل کے زانا ہے کہ ملاقاتی بکتے ہیں ملاقاتی بکتے ہیں مرد میں پوچھتے ہیں وہی وہ نہیں کہ مرد ملاقات نہ کنا کدی کدی استے ماں بتگا یک کسابی تشدد تو کا گوننگو کدی کدی ماں بتگا مارے محسوس ہوتا ہے کہ مردم اتکگا پرچہ کہ ایک مامی جاگہ کے تشدد بتا ہمیں جاگہ ایک سیاہیں استے کانچی بتا بلائی نا سیاہیں رنگ جنگ جتا بتا تو لیکن گاڑی تو کا ہمیں سیاہیں کانچ لگتا بھی تو استے ڈنڈا دست کنے ڈنڈے مردوں تو کا دست نکا آیا کدی کدی آنے میں کا مردم اشتا رہتا ہاں دست کو تھا آہاں مردم استے دستگا من محسوس بھی کہ کدی کدی مردم اتکا کدی کدی من انگا محسوس بھی کہ ہمیں جاگہ امام بند بتگو اور تو بلوچ سپاہی ہوں بتا گو تو میں جو اس کرنے کہ تو چون ذات کرنے کہ بلوچ سپاہی بتا یہ اس سے بلوچ سپاہی بتا کہ ماں تو سک ذلیل بتگا سک خوار بتگا سک قذاب بتگا مارا صرف یک ٹیم بھی چار استا نو یک مردمی بتا کہ چو میں علاقائی مردمی بتا یہ میں دو ٹیم بچا دا تھا آئیے منی ورگن تو ایک نانی گیش کو تھا آئیے آستے کدی کدی خیالداری کو تھا کہ منی استے اتکڑی کا مجھے مہر بستا مبا نہ ہمیشہ چی میں اندازہ جاتا میں پج جائے کہ نیاری نہیں بلکہ نظان نہیں بلے منی اندازہ ہے کہ بلوچ مردمی انچی مردمی موجود بتا من انگا یاد ہے او ایک اوالداری بتا اوالدار آستے روچا سجی مردم تشدد کو تگا جتگا ڈنڈا داتگا رول کو تگا کرنٹ جتگا شپا نشتا قرآن ونتا گریتا من نظانی یہ شپا قرآن ونتا چیا گریتا بلے منہ یہ احساس شدید استے کہ آودا ارچی کے تیسرا پدا آ جاگا کہ تو جیل ہے آ جاگا فورس نے انٹیلیجنس ادارہ فورس نیستے ایشانی واسطہ فورس کجا چی کہتے فوجیں مختلف استے بٹیلین ہماری چی عمودہ چی فورس کہتے نا انا فورس ہی واسطہ نہیں کہ انا شک کمیشن کی سپاہیہ میں مسلسل ہوتی کرا کے بیدارا یہ بتکن گنوک بھی
ibut ke inka tashaddud dist makanu no auda arkasuti nokri bacharne ke chakkar hai sipahi mukhtalif shobahan chi fauj ka ya ki semay wasta ke ya ki dumay wasta ke ya ki maiye wasta ke ki char may wasta ke taki sema char ma hoti aaj tashaddudi ko utka beka dima bro taki fresh mardumi be taki se marduma rand kya hoti tashaddud sema kya hoti tashaddud ka randa yer ke afsus bok shuru bin chuka tak mayira transfer kana dima ra diya psychologically tarike kar shahir ko ta misation intelligence ke force ni e force jab fauja zuri ये फोर्स चामुदे सिस्टम अजूरी थे भले से मा इसरा शान ड्यूटी लग गया मेरा ये मर्दमानी हमें वास्ता कदी कदी तरह इंतहाई गलीजे मर्दमानी ड्यूटी लगी क्या तई जनगा के कपा तर महसूस भी पूरा लोगे मसला ही कि तीसरा कशगाएं थी नू के कोशुकाई शा शुरू को था या मर्दमे के जनोकाई शुरू को था नू यकीनन गंदतर फौजे तो को सेलेक्ट करना अच्छी मर्दम क्या शैतान तरी मर्दम बिमा खराब तरी मर्दम बिमा डॉक्टर साहब बात जो نو ڈاکٹر صاحب تئی خیال تی وتی ذاتی ایکسپیرینس تی خیال چی وشی ای محلوق کے انو نشتا ایشن واسطے اسٹرائک کرنا گیا ایشن نیکسٹ حکمت عملی چی فرض کہ ایشانہ وزیر اعلیٰ اوسط تک نہیں لا ایشانہ عدالت تک رہے گا نہیں لا ای میرا درہ کیا آمدہ نشتا ہمیں کہیں میں نشوزن عرابی چیئے میں عرابی ایشن کے ماتی پچوکی واسطہ نشتا گواری پہ براتی واسطہ لازم مردی نا وہ نیلی نا ماما قدیرہ رو شاباشی لاکھ شاباشی نیلی نا نی مصیبت ایشن کہ اگر ماتے چوک در پہ مات رو نسیم بھائی چوک درد کا علیق درد کا نسیم بھائی نئے نو ادا چی جونز عراب بھی ادا چی جونز نقصان رو اصولی صورتہ باید ایشن کہ محلوق کا اشارہ سپورٹ کو تھے محلوق کا آواز چس کو تھے محلوق کا گھپ بھی جتے منگوشی سب گھپ بھی جتے ای ریلیاں میت کے ننگو ای بو کرتالی کیمپا میت کے ننگو شا مضمون پہ لگتے ہیں شا گپ بھی جتے ہیں اشارہ سسٹمائز کو تھے اشارہ ویب سائٹ بھی بودتے ہیں انٹرنیٹ فیڈ کرنا انتہائی ضروری ہے ماں ہزار رندے کے سارتا معلوم نہ سمجھے اشیاء چیا ایک بلائیں کاروباری میں نیوز والا ہنی ہے نا ممشن ہزار رندہ کو شگاؤں کے رو مختلف جگہ نیوز جمع کرنا پتہ بہا کرنتے اشارہ بلوچ قوم خاص کر نوجوان نیوز جنریٹ کرنے کے ذریعہ بکنا اشارہ ویب سائٹ بھی بیتے ہیں وہ فگرز صحیح بکنا فگرز آنی سر دروغ مبندہ مردمانہ کنویس کرنے کے کوشش بکنا کے ہستے وہ تی چوکانی ایف آئی آر بکنے وہ تی چوکانا ہستے برزے صورتہ اشانی ایف آئی آر و سسٹمہ روان بھی دیئے ایک کار ایک سسٹمائز طریقہ یہ کنٹینیو کنک بھی ایک ماتیو چکے شواز میں بھی ایک گواریو براتی شواز میں بھی بل ماتے ہوں قصور نہیں نا مات چکے واسطہ نشتا پرچہ کہ تو ہوتی براتے واسطہ نشتا گیا ہوتی ترزت کے واسطہ نشتا ماما قدیر قابل عزت ہے ارچ پہ میں سیاسی اختلاف تو یہ بدارہ یہ رسپیکٹ ہوتی جاگے قابل عزت ہے کیا ہوتی بے چکا نشتا ای جنزارہ اشار جنزی شکل اختیار کرنے گی ای جنزارہ بے سیادی بنیادہ مردمانی ضرورت ہے یہ جنزارہ بے خاندان بھی ہوگے مردمانی ضرورت ہے یہ جنزارہ بلوچ نوجوان ضرورت ہے یہ جنزارہ محلوق کے ضرورت ہے منی سب گوشگے مقصد ہے منی مردمان سمجھارنے کے مقصد ہمیشہ کہ ماتی چکے وسطن ان دیولاز میں چکے مات رو ہمیں مسئلہ یہ جنز دارگی ہے ایشر برقرار کرنے گی تادم بو کرتال مرگ بو کرتال منی چند دکانے پر چکے آتی گپا گوشن داری آ کے تئی گوما ہمیں بڑے بے حسی مظاہرہ کرنے گی ترا ہوں بلوچا گوشتا باز ابر صحرا چی گیشتر اثر کا نو باز ابر آرہا گا تو باز نندگ سرابوزو ای ضرور اثر کا باز ابر آرہا تو مسلسل عمل کرنے کے ذریعہ بگوش ای ضرور اثر کا باز ابر کے صحرا چی گیشتر اثر کا اشی آرہا تو اگا مسلسل ہمیں ماما قدیرہ کے بعض مردم گوشی کی گنو کی بلکہ نزائیں چیئے ای کمک کنگی سپورٹ کنگی ای اسٹیں اگر تو ایچ کمک کت نہ کنے مالی کمک کیوں کت کنے نا اگر تو ایچ کمک کت نہ کنے تو انچو کرپشن کنے انچو دزی کنے انچو بیمانی کنے انچو پڑھا کنے تو کم اسلامی حساب ہوتی زینہ بسو زکاة کش بلے یک گپ پی یاددار تو لوگا نشتے تو خاموش بودتے تو ایچ نگو تی چکیں تی براتیں تی ترزت کیں تی ناکوزت کیں سک عذاب ہے آئیے عذاب تو اندازہ جتنا کنے اڑے انسانیتو کا مطلب ایشیا چی مستنی بیستی چی بلکہ پارلیمانی سیاست دانی گا پیسا کندہ کہ ایک انسانیت تہا تو ڈنڈا مام بکنے تو استے ہیں یہ نازر کی جاگہ کرنٹ بھی جنے
تو آئیے استے شلوار یہ تو کا پشی ماں بکنے اسیڑا پادائی بے بندے آسیڑا پادائی بے بندے پشیا بجنے و پشی ککران بھی برو تو مردمیارا روچی شپے کندرا بکا تہنا برزا اشتارے ایک بلوچی کہ چاکرے اولادوں کو آرام دلے بندے یہ حالتا تو بیارے سر بکنے آودا مردم یک مردم یہ واسطہ چاردہ مردم یہ کشو کر رہا اشتاتا دست بستگان چم بستگان یک کی انیم گا جنتی لگتی دا یک کی آنیم گا جنتی لگتی دا مسلسل زائدہ ماتی گواری زائدہ ہمیں کے بلائیں غیرتی مردمہ ہمیشانی زائدہ ہمیں کے لوگ ظالم تھی ہمائی زائدان تھی ہر قسم زائدہ ہر قسم ڈنڈائدہ ہر قسم چیزیں کا نشے واسطہ کہ تو آواز چستا کہ نہیں وہ سک عذاب کی سک تکلیف کی سک بزدل کی بل ڈاکٹر سفر خان چوکی گوش گئے اما مردم کے تئی اظہار شانی گون گوے اسپیشلی پولیٹیکل ورکراں آہاں چست کاں آہاں با آیا اے تئی ہمیں اے گونڈوانی اے جنے آدمانی کہ اے تحریک جونزے کی اسا شروع تا اسی سر اثر انداز بھی نبی کہ مردم کے چست کنک بامی کے تو رہے میزار ایک جیتی کنے تو چار گا چیزرا اثر بھی نہ مطلب منتر چھے کہ کوشش آؤں کہ سرکار چھے پیدا کنک لوٹی تورس چونیا پیدا بھی تورس تیخیالا من تو نندہ ڈسکشن کرنا تورس پیدا بھی تورس من تو نندہ من تی گپا گوشداری تو منی گپا گوشداری تورس پیدا بھی تورس ایوڑیا پیدا بھی کہ منا گپ جن کے حق بھی تورس ایوڑیا پیدا بھی کہ منا عمل کرنے کے حق بھی نہ تورس ایوڑیا پیدا بھی کہ منترا استین ڈنڈا بھی دیں تورس ایوڑیا پیدا بھی کہ منترا بکشی تورس ایوڑیا پیدا بھی کہ منتئی خاندانا تباہ بھی تورس ایوڑیا پیدا بھی کہ منتی لوگا بسوچی تورس ایوڑیا پیدا بھی کہ منترا استین اچ حسابہ زندگ بوگے گنجائش مدی من تورس پیدا کی تورس میں چوں پیدا کی بکر دل کیمپا کے مچستی کی تورس استین چوں پیدا بھی زندہ باد مرد آباد کا مچستی کی تورس چوں ایوڑیا پیدا بھی تھی نا نو ای تورسارا استین دارگے واسطت رہوتی حکمت عملی ٹائنگ لوٹا بلے تر بو کرتا لکیم چلائنگ کپا ہر چرنگیا چلائنگ کپا ہر ڈول چلائنگ کپا کسی زانگ لوٹی چون چلان چپیم چلائنگ لوٹا چرنگا چلائنگ لوٹا سرکار جان وہ ایک جان پال زارترہ گوشتگا کہ ایک مزنی تشددی آرہا ایچی مستنی تشددی داشت ہے نا وہ پتہ بلوچ رہا ایک کپی سمجھگ لوٹی ہر چیز پہ وقت ہر چیز پہ ٹھائے تئی راجی جونز کے ای رنگ قومی رنگی جونزی شیر بعض وقت نہیں بعض ٹیم نہیں ہمیں واسطہ تو غلطی کنے تو وحدی دگے قومانی کے راجی جونزاں چارے تو آؤ دا چارے کیا آستے کارنر میٹنگ کروا گیرہ کو با آستے یہ کسانے مطلب لیننی زمانے کے ساتھ یعنی آئینی استے سٹی استے سربراہ سرکار مردم درکا آہانی استے گنڈے گنڈے راز فاش کما وجہ ایشی کی تھی جونز ورنہ ہے نا تو چیزاں نظان گئے چیزاں سرپد نہ ہے نو یہ چیز باں جونزے تو کا بلے یک چیزیں گندے تو یلن ندا کنٹینیوٹی تو یلن ندا تو تی جونز یلن ندا تو استے ایرا وڑی نہ وڑیا برجم داشت نیو جنریشن تو تی امرا کو برجم بو ضرور ترس الاس بھی ایک سمپل انڈین فلم یا مثال وضو یک بازار گنڈا کے بتا گرگ لوٹی اول سرچے کا مخلوق ترسی نہیں نا اگا شندو کو یک کے ہستے ہیں اچھا مسکرہ ہی سا بنا گوشگا انہی اگا سنی دیولی برات ہستے کہ دکاندار دیما اوشتی گوڑا مستری گنڈے ڈینی گوشی کہ اگا سنی دیولی برات مرچی ما ایشت سنی دیولی برات آرہ مرچی ما گپا ایشت و سلامت بو باندائی بازار درائی مردم گپ جنا ہمیں اس سے شر بکوش تاکہ آئیچ موشان لگتا ہے ایک مسترے سوال ایشیں کہ شالا کوئٹا ہا کہ پوجا یلدے آئی علاوہ یک گورنر نشتا یک گھٹ پتلی سی ایم نشتا یا کہ بلوچستان اچھے الیکٹن سلیکٹ بوتگیں پارلیمنٹری ممبر نشتا گا ایشان تو کچھ تنین کسی یک مردو میں ایشان کرا نارو آیا اے صحیح نیا اے ایشان دیگا ایک حکمت عملی پولیٹیشن نے نا سیاستدان نے نا مصیبت ہمشیں کہ ای ارکس یک کے ذرے کمائن گے وہ استاد کا یک کے اتکا کہ میں سرداریوں منی سرداری مرو پرچہ کہ منی علاقے اچھے دیگے ایم پی اے وی ممبر پرووینشل اسمبلی بھی یا نیشنل اسمبلی ممبری بھی واجہ یہی کرا مرو بعض کم مردوں میں گپا محسوس کن کہ میں پارلیمنٹ تو کا سردار چھے کنگا ہے نا وہ اس وقت بزنجو اربلائی نامی استے وہ اس وقت بزنجو ایک گپے ذمہ دار ہیں کہ سرداری آرتگا
نو سردار چیه میں پارلیمنٹ چھ کنگا سردار ہوتی سرداری دار کے واسطات کگا زارک کمائن کے واسطہ نیت کگا اے معلوق کے ہمیں سردارانی علاقہ جس ہوگا سردارانا یا کہ ہمیں ممبرانا چلے ایچ انٹرسٹ نیستے یہ واسطہ انٹرسٹ نیستے کہ مردم یک کسابیہ سردار واسطہ وہ تھریٹیاں مطلب ڈاکٹر اللہ نظر قومی ایرویا بید ہوں محمد حسنین سردار واسطہ تھریٹ ہی نا سمجھے گا نا سمپل بلوچی کا سماج ہے تو کا بیا بلوچی میں منی تجزیہ ہیں بدھ کا غلط بھی یا کگا مردم یت کا بزنجوان تو کا یک سرمچاری پیدا ہوتا اور یہ بلائیں ہستے رولی ہستے اس بزنجوانی سردار سمجھی کہ منی سرداری رو نا مستر بو نا پرچہ کہ وقت اتاولا مینگل صاحبہ وقت گوشتا کہ سردار ہوا وراثتی ہوا نہیں قوم سلیکٹ کا سردار آ رہا نا ای وقت گوشتا کہ سرداری نظام اتاولا مینگل ہوتی لاجک ہے آئی لاجک کے فارمول ہا گما اپلائی بکنا گوڑا بلوچ سرمچار سرداری ریکوائرمنٹا پورا کنگا ہا اتاولا مینگل سرداری ضرورت نہیں مینگلانا یا مثال صورتا بزنجو سرداری ضرورت نہیں یا محمد حسنی سرداری ضرورت نہیں اگا عطاءاللہ مینگل ریکوائرمنٹ آگا تو بچار ہے کہ بلوچ قوم سردار وراثتی مسئلہ ہی نہیں منی نسانی پرچا عطاءاللہ مینگلی چوک کسی سردار بن کہ عطاءاللہ مینگل واگوشتا سردار وراثتی مسئلہ ہی نہیں قوم واتی قوم تو کا لائق ترے مردمارا سرداری عہدہ ردا وراثتی مسئلہ ہی نہیں گوڑا انو تی سرمچار کے ہستی ریکوائرمنٹ نارملی پورا کا آ زیادہ ایکٹیو کریں آ زیادہ شکتریں وڑیا کار کا آ زیادہ شکتریں رنگیا چیزاں ڈیل کنگا آ زیادہ شکتریں رنگیا پیدا کے گوڑا باید سرداری آئی رہا دیگ بھی بلے نوو وراثتی مسئلہ جوڑ ہوتا نا نوو سردار وشری غلط دے گو نلوٹی انڈائریکٹلی اچھی تو بکا ترا سپورٹ کت نکا ترا یوستا سپورٹ کت نکا تو کہ کامیاب بے تو کہ دیما بے ای سرداری رو ای واجی رو نو مزنی سرداراں غلط دے گنڈے سرداراں بیا میں بازاری سرداراں بیا نا میں بازاروں سردارا مکران گپ دروگی کہ مکرانا سردار نہیں مکرانا سردارا مکرانا ار مکرانی مردمی کے دا نشتا منا بگوشی کہ مکرانا سردار نہیں مکرانا گا واجہ نیستا مکرانا گا میر نیستا پورین دشت پر نیچا واجہ و میرا مکران جنگ پورا پورا دشت کجام دشتارا میر مان نہیں منا بگوشی یا کی بے منا بگوشی کہ یہ دشتار پہلا جا گیا میر مان نیستین تھی نا میر واجہ موت برا غریبی بزدگی گب بھی جائیں ڈنڈا ڈاکٹر ایشانی چیست ای معلوم کہ ای بلوچ لشکر چیست کنگے تھا میچنگ کنگے تھا ای سردار نارملی دست مان ہر کس خاموش ہے یہ دست مانے میں سمپل یا گپ پہ کھنے کے کوششاں کہ مثال ہے برانچوں جرنل مثال دی نا سردارانی کارچی ہیں کہ میں علاقہ مطلب میں علاقہ ایک مردی بودتا نامتا علی اکبر مشہور بودتا کہ استے دنیا دوز و ڈونگ و قاتل و انہی ای لوگ دا پات کا یہ داشتا گا ای سپورٹ کو تگا کہ پاکستان چی ایران رادا تا ایران چی انگو رادا تا ای ہوتی واجہ یہ بودتا مستری بودتا باندر ترا تو میری موتبری تراؤں جنگی گت کن تراؤں دعوی گت کن تراؤں ڈونگی ضرورت بھی تراؤں اسی بدماشی ضرورت بھی تراہوں محلوق کی ضرورت بھی ہے یہ ایوڑے محلوق درا داشتا گا منا یادیں من سکباز ایوڑے میر موتبر زانی گا تو ان نامہ بگر پر چک میں ملا کہاں ڈاکٹریوں کو تا پتا سون سرمنی لوگ بودتا راو آونی راو بودتا بازے میرا سے سال جیلانی تو کا قاتل دوزانی ڈونگانی کیس کتانی واسطہ میں یک مردمی امرایتوں یک مردمی گوادرہ آستیں یک جیولری والا کرے دوزیا گرک بھی ہے گوادرے مردم امت کنا وی مردارہ گرا وی مردارہ آستیں جیل بھی اشیاء مل لگا شریں مردم شتا کہ ماترہ کا شر نہ ترہ کا لکل دار ضرورت بوتے تو جیولری والا کرا دوزی مکوتے تو منا بگشتے مطلب لکے کل دار داتا گا ای وڑے مردمانا سپورٹ کرنگے واسطہ مردم کے دوزے سپورٹ کرنے کے واسطہ مردم کے مردمیارا عدالت پاکستانی عدالت پانسی داتا کہ یہ مردمی کشتا آئیے پانسی واپس کرنے کے واسطہ زر خرچ کنک بھی آئیے واسطہ زر جنک بھی یا علاقہ یہ ہوتی بازارہ دو مردم کشتا ہو تتکا چا پولیسا یک مردمیہ بینک ڈکیتی کتا تتکا چا یک ایمان کی گپاں کرنے گا حقیقتا کہ کسی انویسٹیگیٹ کرنے ڈیوٹی پر کتے کا ای رو وجہ میری موتبری لوگا داری میر موتبری لوگا داری تے نانی دا ورگی دا دورائیں چیزی دا او پدا عزت سر با ایرانا ساری کا یا دبئی را دیں گے دبئی را دا بلے بلوچ مسنگ پرسن ایشوا ای واسطہ 10 جنگا نہیں کہ یکی او لیڈر ہی نہیں نا پولیٹکس ای رکھنگی نہیں ای ہوتی میری بچانگی واجی بچانگی یا وزار کمائنگی ہیں یا آستیں اناگہ رستگی عزت 4 پولیس والے اینم گئے 4 پولیس والے آنم گئے اما دار گئی تھی
نارملی خاص انٹرسٹڈ نہیں کہ شیئر ختم کرنے لوٹی اگر ماں سیاست دانی ببتے نو کیا ناممکن ہے یقین نہ ہو بھلے اگا ببتے نو گوڑا منی کے رسی ہے کہ ایشو یا منی ٹیبل اس رات کا گا ایر بتگا ما پارلیمانی سیاست دانی ہے تو منہ ایشو حل کرنے گیا منہ ایشو چھو حل کو تگا ما شو تگا تو مردمانی کو ملاقات کو تگا تا مردمانی کو گپ جت گا کہ بھئی ایشو ایشر چھو حل کرنے بیا نندر نے اے طریقہ کار ہے اے پروسیس ہے اے ایشے اگر یہ چوشکنے یہ چوشکنے مسئلہ ٹائے تگا تا منی گا پت سمجھے گا مچے کچھ بالکل ارسا مسا خود بوگم بلے من باز وات تی نظورا او چا گوشدارو کھنی واز وات نظورا ما فائنلی یک آخری تو جستی گوشے اندگی چیزی گوشے بوت کن کے اے ٹیم با کہ تو لائف کنگائے تی لائف یا تو تی لائف بلکہ اما مسنگ پرسن سے کیمپا نندو کے معلوم کر سر بھی یا تو اما ادھر نندو کے مردمی کسی تی لائف موجود بھی تی گپا اے وادا عشق نگر بھی آئینی واسطہ تی میسج چیئے منی میسج سمپل ارزانی میسج ہے ارزانی میسج ہے کہ تو خاموش بے بد قسمتی ما شمارا چی پہلی لوٹیں دعائیں محلوکانے ما تو گواران چی پہلی لوٹیں کہ ما لگوری ہے ما حدار استگا یا حکمت عملی لہذا بازی رندہ مجبوری ہیں کہ بعض مردم شمیں کمک کا کنگ لوٹی بلکہ آڈور شمیں کے رات نکاں بعض افسوس گپیں کہ ماتی پچوک کے واسطہ نشتہ بادی پورے سجی قوم مات میں نشتی نا منی واسطہ سکیں افسوس گپیں کہ نسیمہ بادی ادھر نشتہ بوتے اور آنی گوما بھی بوتے بلے منی دس بندی تا نا یکی ایکی دس بندی اشیں کہ اگا شما وتی چکے وتی براتے وتی لوگ واجئے وتی ترزت کو ناکوزت کانی شوازا در نیائے اگوانڈو کدی نیا ہاں اے مردم کدی نیا ہاں اے مردمانی آہگے اچ گنجاش نہیں اگا اتکا اے مردم مردم نوا اے مردم پدا زندگ و بت کنا ولے زندگی امرا بت نکنا اگر کت کنے تکلیفیں عذابیں بزگی مزانی انتہائی عذاب ہیں بلے ہوتی مردمہ علم مدیے ہوتی مردمہ پدا بجنے بلوچا گشتا کہ میں بازارا مور سیکلی گار نبی بلے مرچے یہ چوک گارا بلوچ بائدیں کم از کم انچو بزانا کہ اگا تو پد نجا تی چک بہنے اگا تو تی برات واسطہ ننشتے تی برات بہنے اگا تو تی برات جست نکو تی برات کس جست نکا منتوارا نفسا شما درستنانی منتوارا ہر جگہ سلامت باتیں بلوچ باتیں بلوچستان زندہ بات